أبن دهافاتم سدرا حانتي قوالم كمي حديركم إلا نقرسينا بأم تحوس دهري قرصا كتدالم سجمرات اتم ولدا تطيرم كعزوا دهرم تنح نسادما بتينا قرم تدناقيرا إيه تبلممو نساتم دبما نخزاربوا بعينتم مستزارعربو اتعدى زرابات جمر لما عندي مزمحازتكي نايدرار انقدتا لنا نسخي مسانا كتكاري تدالي ديخي تبلمو اتا قوالم اون نمنتاي مساهم كخيد إلا تحتا اتعدى نايوشتان مدرقوح تطوح بايتا سلستفت أرلا سمع زاوالي يسرح عموشتن جيرك علخي أنا أبنهاتك عجمك اللخو نعاقت نستنيرم سبالتا اتا قوالم اتي زربات تداقا قام كوينو سلسلتوا كنا قرسي حدا كيبلكو مسبالتا اتا أدى تسفاكي قرصات كل المحاسكي اكو قول عوليدن إيان اتزحرنا الكود دما كاباخي بغلط عمت رأيو زعبي كاو دما طبقان بعل هفتن يلام اتا أدى مرجعات نقرا اتا قوالم قنا أدلاي ايكونن إلام نتي زربا شلل تبلمو عدلكم مكر حاسيبو اتي أبو مخري أطل إسران حموشتن مليك قالو دهر حجي قلعنت يلن مستزبلناكي مستلالخي دهر خلط عامت مرعو مو كابو قلعنا بمولات بقعو اندهر دا أزاز مهتسوخي ودات زيت مرسيوم كوينكي سو أي زي بالكوين كخيط ترفي يفرح علوخو إلو ناي أبو مخريم صحابا اتا قالو قنام ولا تقومكو نسخهم انتاي ملكتكم سبالتهم اتا أدى دما سارا اتي نبوركم نابيك نقدفو سلازي دما لما عانت مشات مسانا اختخدي قالكي تبلا سارا قن أي تعمل تبلا مو أبو أتوقعو نمنت أي زيت أماكي مسبلام سارا كابت تجهد تقلاقلت أفكار قالني إلا تقلاقلهم إزي سمعوا ولدي بتي زربعة تدناقيرهم كاب معز قال نقر ون إلكنا أي تفلت المسبلوا أقات أمخوينو أي نقر كومن تبلو ممو اتم ولدغا وزادو بلي اتنا يدرار انقدوت كنسر زمو كنفالت اندلينا أمس يومو أفالت إنا مسبلوا نسادما بتي ملسي تدناقيتا لما عن تداويو انقدوت دراركم كان تبلو ممو اتعادقنا نايقوال أفكار كتركبنا هاتسات أقدس أيكونن كاب قولنا أي بلتن إلام نختم تقوت الزاربو سارا دما أفكار ياخطعمو خمزي يخيل ولا تردأتهم نساتم قنا انتدأ بحق زفكرك خوينو نعاخي كبل كل خقدف إيلوم يزاربوه سارا تدناقيتا حراي كم تسوي إلام وزقات غيد ثم ولدي بتحقواس ولا تشرسة تبهالو نسارا قنا عبي مواطري خونا سارا بعال هفت زي كونس ولا دخا خوينو تراي زفكرا ودي كم اتدلي إيات أمن نسخاتكم كه مرجعهم تاي مخانو مرسي أب كومنت دهر سارا بوزهنا سلاسلت كلام حدا قدام حدر أول بركفيلو تريمو نابو قريبا $100 كباكا إيه نسخادما لما عندي مسايتو عليلا حسب تقربلو يتقدام حدرون الله يكم زي كونه يمل سلامو سارانا تقرمت جنزب أي تدلن ديها إلى ملسات حتو نسو سخي بلامو أتصيلا نسخاكو دخا إخا بزوح نقرر ختم مالك جنزب اللي كأيلا كمزا حسابيت كوينا تزاربومو جنزبكي أي دليلكن ولا حنت نقرون كابخي زلولي نقري باللين إلو بس عاصوا سارا واقع عداقا جيراتو $500 انتهاب كوخاخا مسبلتو نسو قربك حاسب دهر مسنح آن انتاي كوينا إيزر رأيك زلخو تعدقيو أغا حدي يمسيلكي حفتم سلزخونكي كل نقر كتعدقي ألكي إلو مسحاتتا نسا تقبل بلا حادا شاخه وصدو ويقدفو بلتو واقع عداقا يخيلي يمو سلستشح ترقم نزيبل النقر جزي حق أصل أي دليل مسبلا سارا بتي تسوع جنزب دنجيسا نسخاكو قدام حدر إخا انتاي سلز سرحها سلستشح خبكا ناي جزاي سرحتن ياكوا كندو جنزب أي خفلان كندو كهبكا كي تحاسب مسبلتو نسو ملسو بري نابتن سرحتن ياخكيركي تزناني إلو نهت كدلو مستزاربا نسادما اتي قداي جزي زهب سلزينا برم حراي معالتنا مسودانا سلستشح خبكا تسمامي عاللخو تبلمو نسلام تأيدو مستددلا نساقنا بتي زرسحا اداو تصيفا أبجا فاتصابعتو ناخيا سلام تبلو اداو أبكنا حبابيسا نخدو تزاربو اتودقون وازا أي نبرن كندي انباز خوون بورسو أشاكيمو نخدو يبقسو قتيلو دما ناب حدا غزا حيزاتو تأتمو كامل نابلت دحر مصواع كاب قال قرب ملس زباله ودي مصيو ابيت مسبلم نتي حيزاتو زمصص ودي مسرعايو انتاي سو بمصينا زبل يمسل دنگيصو كريو دحر مصنح نابو قريبو بدنبو نخريو يمص سارا دما سب كتمسلو يزدلي مالتي كم هابتام سب الى دحر يغا امراما يتي مساسي باداو غيرو سب مخون دحر مدرغغاصو بتأمر كسرها يلوا حزوون نأتوه جزي كم زي بالله جالسا نغفت انتزاربو دروب سونوتم حساب سرح جمر اتي مساسي دما كم حسان نابانيو اتيو سونوتو يحصبو سونوتو دم بعلو زي حساب دحري قصو نخلمص قلا يقباب امو زغولنا تغبره جن سارا دويلا تري الله قصيلو صغرو مستخال جمر سارا جن اتحاسب كسرح يلا حسيب ايتفلطن يكون انبر مسولدا كفيلا زعللو غزينا حسبت كلا اتي مساسي غزادو يزهنصو عيلو ويس نسبيت صبابق تزيتردنا ግንባሩ ግን ብራጽ ሕጽብ ድሕረ ብዙሕ ድኻም ስርሑ ከም ዝወድእ ይዛረባሞ ሳራ ንኽትሪኦ ትብህግ
ሳራ ምስ ረኣየቱ ኣዝያ ተደኒቓ ነቲ ግዳም ሓደር ኣብ ክንዲ መልክዑ ምድናቕ ንካሚል ኣዝዩ ዘድንቕ ስራሕ ኢኻ ሰሪሕካ ትብሎ ናብ ገጾም ንኽኸዱ ነቲ ግዳም ሓደር ሕዚ እኳ ግዳም ሓደር ኣይመስልን በቲ በለበቲ ናብ ገጹ ሒዛቶ ትኸይድ ድሕሪኡ ዘይበጽሕ የለን ኣብ ገጾም ይበጽሕ እሞ እቶም ወለዳ ኣትኪሮም ክጥምትዎ ይጅምሩ ድሕሪኡ ሳራ ሰላም ንኽብሎም ብኢዳ ትነኽኦ ቤና ይሕፈራን ብቕልጡፍ ናብኦም ብምኻድ ሰላምታ ሂቦም ስለዝረኸብናካ ኣዝዩ ደስ ይብልና ኢሎም በጃኻ ንበር ኢሎም ኣብቲ ክቡር ማኣዶም ንኽቕመጥ ይዕድምዎ ገና ከፍ ኢሉ ትንፋስ ከይወሰደ ልክዕ ከም ናይ ስራሕ ቃለ ምሕተት ብሕቶ ከጻድፍዎ ይጅምሩ ኣቦኣ እውን ኣበይ ከም ዝሰርሕ ዓቶ ቤን እውን ንኽምልስ ሰጋእ ምስ በለ ሳራ ብቕልጡፍ ናይ ኣክስዮን ስራሕቲ ከም ዝሰርሕ ትነግሮም ሎማ ዓንቲ ኣይንላቐቓን ዝበለ ይመስል ኣቦ ሕቶ ይቕጽል ኣብዚ ግዜ ኣብ ናይ ኣክስዮን ስራሕቲ እንታይ ዘጋጠመ ከቢድ ነገር ኣሎ ኢሉ ምሕታቱ ይቕጽል ቤን እውን ከምቲ ዝፈራህናዮ ኣይኮነን ብዓርሰ እምነት ኮይኑ ዘረቦ ይጅምር እቲ ጸገም ኣብ ዕድጊት ኮይኑ ሙሉእ ሓላፍነት ዝወስዱ ድማ ባንክታት እዮም እዚ ነገር እውን ክቐረፍ እዩ እናበለ ከምዛ በዓል ሃፍቲ ኮይኑ ይዛረቦ ኣቦ ሳራ ብሓሳቡ እናተገረመ ጽቡቕ ሓሳብ እዩ ኣነ እውን ናብቲ ኢንቨስትመንት ክኣቱ ደልየ ኣለኹ እዚ ገዛ ክንደይ ዘውፅእ ይመስለካ እዚ ኣትሒዝና ኣብ ኢንቨስትመንት ክንዋፈር ንሓስብ ኣለና ይብሎ ቤን እውን ጽቡቕ ሓሳብ እዩ ጥራይ ንስኹም ወስኑ እምበር ኩሉ ነገር በዓልና ክንውድኦ ንኽእል ኢና ኢሉ ይምልሰሎም ቀፂሉ እቲ ኣቦ በዓልቲ ገዛ እውን ኣብ ባንክ ስልእት ትሰርሕ ገለ ነገር ክትሕግዘና እያ ምስ በሎ ንኹሉ መልሲ ዘይስእን ቤን ብዛዕባ ናይ ባንክታት ዘለዎ ኩነታት እናልዓለ ክዛረባ ይጅምር ዝኹሉ ትዕዘብ ዝጸንሐት ሳራ በቲ ግዳም ሓደር ኢላ ዘምጻእቶ ወዲ ኣዝያ ትድነቕ ምክንያቱ ብዛዕባ ኩሉ ዕላላት ኣፍልጥ ኣለዎ ብዛዕባ ፋይናንስ ኢንቨስትመንት ኢኮኖሚ በልኩም ፖለቲካ ንኹሉ ሓሳባት ከም ሓሳባቱ መልሲና መለሰ ንሳራ የድንቓ ሳራ እውን ኣበይ ተማሂርዎ ይኸውን እናበለት ናብ ሓሳብ ምስኣተወት ቤን ብዛዕባ ሓደ ወዲ ኣፍቃሪ ንምዃን $3,000 ዝተኸፈሉ ዛንታ ኣምሲሉ ይስሕቖም ስድራ ምልእቲ እውን ብቐሉ ይስሕቑ ድሕሪ እቲ እንግዶት እውን ቤን ከም ገዝኡ ገለ ኣቑሑ ኣብ ምልዓል ክሕግዝ ይጅምር ሌላኦም ፀወታኦምን ምስ ወድኡ ክሳብ በሪ የብፅሕዎ እሞ ኣዝዮም ከም ዝፈተውውን ጓሎም ኣብ ከምኡ ዓይነት ሰብኣይ መውደቓ ኣዝዮም ዕድለኛታት ከም ዝኾኑ ገሊፆም ብዛዕባ መርዓ ክዘራረቦም ዘለዎም ካለ መዓልቲ እውን ንኽምለሶም ነጊሮም የሰናብትዎ ድሕሪኡ ናብ ደገ ምስ ወፁ እቲ ዝተዋዓልዎ ገንዘብ ካብ ቦርሳ ኣውፅኣ ተቦሞ ካብ ጉድ ስለዝውፅኸኒ ኣዝየ ምስግን ትብሎ ቤን ድማ ምስጋና ኣየድልን ዝተዋዓልናዮ እየ ገይረ ሕጂ ግና ክኸይድ ኣለኒ ኢልዋ ተሰናቢትዋ ይኸይድ ሳራ ናብ ገዛ እናተመለሰት ወለዳ ብዛዕባ ቤን እናተዘራረቡ ይጸንሕዋ ድሕሪኡ ከፍ ምስ በለት ኣዲኣ ኣዝዩ ደስ ዝብል ኣፍቃሪ ኣለኪ ኣበይ ኢኹም ተላሊኹም ኢላ ሕቶ ተቕርበላ እሞ ሳራ ድማ መሓዞም ከም ዘላለዮም እናመለሰት ከላ ኣዶ ሳራ ሕጂ እውን ብዛዕባ ቤን ምድናቓ ኣይቋረፅትን ሳራ ንወለዳ ንግዚኡ ዋላ ተታለለቶም ውሽጣ ግና ገለ ስምዒት ክስማዕ ይጅምር ዋላ ፍቕራዊ ርክብ ትፈቱ ተዘይኮነት ምስ ቤን ግን ፍቕሪ ከም ዝሓዛ ተኣምን ድሕሪኡ እዚ እናሓሰበት ድንገት ተላዒላ ሕጂ ክኸይድ ኣለኒ ቶሎ ክምለስ ኢላቶም ትወፅእ ድሕሪኡ ኣብቲ ንቤን ዝረኸበትሉ ቦታ ትኸይድ እሞ ኮይኑ ግና ክትረኽባ ኣይከኣለትን ድሕሪኡ ኣብቲ ቦታ ክትልሽ ትጅምር ቅድሚ እዚ ግን ክልቲኦም ተራኺቦም ፍቕሪ ዝምስርቱ ዶ ይመስለኩም መልስኹም ኣብ ኮመንት ድሕሪ ብዙሕ ኣለሻ ንቤን ብርሑቕ ትሪኦ እሞ ዓይና ምእማን ኣብይዋ ናቡ ብምቕራብ ኣብዚ እንታይ ትገብር ኣለኻ እቲ ክዳንካኸ ናበይ ጌርካዮ እዚ ዝሃብኩኻ ገንዘብከ ዘይትጥቀመሉ ምስ በለቶ ቤን ቀፂሉ ብቐዳምነት እቶም ክዳን ናተይ ኣይኮንን ብምቕፀል ድማ እቲ ዝሃብክኒ ገንዘብ ንናይ ህፃናት ርዳእታ ኣውዒለዮ ሕጂ እንታይ ግበር ትብልና ኣለኺ ውዕልና ወዲና መስለኒ ገንዘብክ እውን ክምልሰልኪ ኣይክእልን ኢሉ ይምልሰላሙ ፍቕሩ ዝሰዓራ ሚስኪን ጓል ሃፍታም ሳራ ገንዘበይ ክትምልሶ ኣይኮንኩን ደሌ ንምንታይ ግን እቲ ገንዘብ ዘይሓዝካዮ ንባዕልኻ እኮ ግዳም ሓደር ኢኻ ምስ በለቶ ቤን ድማ እሞ እንታይ ግዳም ሓደር ስለ ዝኾንኩ እኮ ኣይመውትን እቲ ገንዘብ ኣየድልንን ካባይ ንላዕሊ ዘለዮም ሰባት ኣለዉ ንምንታይ ግን ንስኺ ናብዚ መፂኺ እንታይ ኣለከ ኣብዚ ምስ በላ ሰራ ሰጋእ መጋእ እናበለት ሓሳባ ክትገልጽ ትሙክር ብኸምዚ ዓይነት መገዱ ርክብና ከቋርፅ ኣይመስለንን ነይሩ ብርግጽ ንዓኻ ንስድራይ ከተልል ኢለ ዋላ ተቆጠርኩኻ ካብቲ ወለደይ ዘቕረቡለይ በዓል ሃፍቲ ንኻድም ኢለ እየ ከምኡ ገይረ እናበለት ሓሳባ ተቐጽል ክትመርዓዎ ትደልዮ ወዲ ብገንዘብ ዘይኮነ ብፍቕሪ ጥራይ ከም እትደልን ቀፂላ እውን ንቤን ሱፍ ተኸዲኑ ምስ ረኣየቶ ካልእ ሰብ ከም ዝመሰላን ኣብ ገዛ ከይዱ ዝገበሮ ዕላል እውን ኣዝዩ ከም ዝማረኻን ትነግሮሞ ቀፂላ ሰራ መልሱ ከይተጽበየት ስድራይ ሓቀኛ ማንነትካ እንተደኣ ፈሊጦም ከም ዝቆጥዑ ይፈልጥ እየ በቲ በለበቲ ኣነ እናበለት ድሕሪ ሰጋእ መጋእ ሓቢርና ክንከውን ትደሊዶ ኢላ ብፍቕሪ ዓይኒ እናለመነት ተሓቶ ቤን ስኺሉ ክሰምዕ ድሕሪ ምጽናሕ ንባዕልኺ እኮ ሃብታም ወዲ ክትመርዓዊ ኣይትደሊን ንስኺ ባዕልኺ ከምኡ ክትገብር ዘለኺ ምስ በላ ሳራ ደንጊፃ እንታይ ትብሎሞ ቤን ቀፂሉ ንስኺ እኮ ተኽብረንን ትፈትውንን ክቡራት ክዳን ክኽደን ከለኹ ጥራይ ኢኺ ከምዚ ኢለ ምስ ረኣኽኒ ብኣይ ሓፊርኪ ዋላ ንስኺ ብዛዕባ ገንዘብ ዘይትግደሲ ፍቕሪ ዘገድሰኪ ተኾነ ኮይኑ ግና ንባዕልኺ
ከምኡ ክትገብር ዘለኺ ኩሉ ነገር ብገንዘብ ክትገብር እየ ክትደሊ ኢልዋ ገሪፍዋ ክኸይድ ክብል ሳራ ሓሳባይ ብጌጋ ኢኻ ተረዲእኻዮ ኢላ ደው ተብሎ ንሱ ድማ እምበኣር ብጌጋ ተረዲእ ክጸኒሐ እሞ ከምዚ ኢለ ከለኹ ሓቢርና ንኺድ ምስ በላ ሳራ መልሲ ከይሃበት ደው ኢላ ትሪኦ ምስ ጸንሐት ቤን ኣነ እውን እዚ እየ ዝበልኩ ኸይድዋ ኣይሕለፈልካ ዝበለ ወዲ ሳናጡ ተዓጢቑ ድሓንኩኒ ሳራ ኢልዋ ይኸይድ ዝኸበርኩም ተኸታተልትና ቤን ትኽክል ዶ ገይሩ ትብሉ ወይስ ተጋጊው መልስኹም ኣብ ኮመንት ክሳብ ብኻልእ መሳጥ ታሪክ እንራኸብ ድሓን ጽንሑታ